سلام كم يتغنوز خبركم تعطتلتي زينا وشتن وطن حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر ذا عدم بيطقس منكسي بقدام النت هرست زينا سبعان تشعتن ميتاويت كاب حزب زوادو بتتقامي طري ماي كم زخونه تغليصو معكل مويا وسلطنات تباصع 158 مسيات امريغون ابن زواغن على غاش كبابي وطريت محيال غوسغاسات تخايدو بريزيدنت ترامب اب نبرت تشاينا نزوسنو قرص كبكبونن زقمطنا غيزي غدبانا وحيو وعلى مرحتي اوروبان محبر هاجرات عربنا بغبص يكايدالو بافغانستان 2018 اب 2018 زوازحو برغيس تقتل العمد تبعيلا سبعان تشعتن ميتاويت كاب حزب زوادو بتتقامي صوري ماي كم زخونه تغليصو وكيل ايرينا فيلمون تكابو زدالو زيناو صبصبالو دانايت قبر هيوت كتقربايا أبزوبا دهوب بخبابيو بزتوادد سرعة قرب ماي 79 ميتاويت كاب حزبي تتقامي صوري ماي كم زخونه حلافج انفر ماي نايت زوبا اتو كبرو مسكنا حبيرو نيرينا أبزهابو حبريتا أتو كبرو أبز حلف عمتات حيالو بروجكتات صوري ستة ماي أبعدتات كتماتاتن حوص كتماتاتن كمتحان تتايسو 25 ميتاويت كاو بنايت بومبا 54 ميتاويت دما بتصحياوي ساعتن إلكتريكن سرح مخانو أبريهو أبز حلف عمتات راي بأستات 16.6 مليون نافا ن 16 عدتاتن كلتا كتماتاتن زقلقل 11 بروجكتات ماي بموهاد منقستن هزبن كم اتوادده لعلي 14 هزب دما تتقامي كخون كم زبقعه اتخبرون بتوسخ قليصوم لعلي 11 بروجكتات قرب ماي بهزبن منقستن مشارقتن بموهاد ستقبرو خوين زي بروجكت زي نخبابي 16 قطرات ويكا كلت ختماتاتن اب قمزتو خوينو 16.6 مليون وصع استغبرولي ابزي بروجكت كبابي شمونت بسولار سرحه ويكا لعل 43 كيلو وات سولار وصعت استتقللن 3 بإلكتريك لعل 33 كيلومتر مسمر ماي استزرقحلو مالتي نوح مسمري ازي مس ابت خبابيو معدل زخون باسكاتاتن معدل نقطاتاتن زلو ملو سرحات تسريحو بزي كازي نوتوم بسنك ارغانن مبلشاون كاب اغلغلو دو إلوم زصنحو تحت قرصتات ماي ناي مصغان نطفتات كم تخايده بمحبار دما اب 2018 بوحدو 28 سرعه معدل ماين 250 نايد بومبان تعريو داغم اغلغلوت كهب كم زغالا نطيرو ابزي قربتي كيتطاسخ حلف زي غبو ابزي صغانا غلغله مقاير وحد قربتي حصرتات علينا كم اب إلى زات بومبا ويكا سامرسيبل بامب نبلون اب سولار كا وحزي إلكتريك نغيرلو كاب قططا وحزي ناب تغير وحزي نغيرلو وي دما انفرتر نبلو مسارحي حصرتات علينا نمبر تسرح ازي بزح سرح تعميم لو مالتي معرتي نخودو حدشت بروجكتات اب صغناون قليل زيكون سرحات اسلاسيلنا حلافج انفر ماي زوادوب اتو كبرو مسكنا موداتا حدش بروجكتات ماي ابزهن نصلو بدرجه عدين زقوما كوميتاتات ماي اب اطقاقمان محدران زتكوره سلطناتات كم زكايد كمون ادلاي قطعتات نزمالو ناي تطقامنت مسل كم زهب بمغلاص حزبي عقمتاتو اوهاهيدو نقصالنتن معبال ناي بروجكتات تبغسو كوسد تلابيو كل غزي اب نحنا منقصاص ويكا اب حدش بروجكت نتغبرول غزي سلطناتات كوميتي ماي نكايدينا اتسلطنا نمحدرا سرعه قرماي زملكت فاينانساو محدرها ماينا تقاومون اقوما ويكا اسرارحا ويكا ولق او نطفتات ابالات كوميتي ماي زكاتته اب سلسته ارستاستمقلت تمرتي يوهبا
ኣብ 2017 ዝተመስረተ ማእከል ሙያዊ ስልጠናታት ባጽዕ ብዝተፈላለየ ማሕበራዊ ጸገማት ትምህርቶም ዘቋረጹ መንእሰያት መነባብሮኦም ዝመርሕሉ ሙያ ከም ዝቐስሙ ንምግባር ስልጠናታት ክህብ ጸኒሑ ኣሎ። ብ21 ለካቲት ድማ ንሳልሳይ ጊዜኡ ልዕሊ 150 መንእሰያት ኣመሪቑ። ንጸብጻብ ወኪል ኤሪና ኢብራሂም ዑመር ኣርሴማ ኣስመሮም ኣብ ማእከል ሙያዊ ስልጠናታት ባጽዕ ን4 ኣዋርሕ ብዝተፈላለየ ሞያታት ዝሰልጠኑ 75 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 158 መንእሰያት ብ21 ለካቲት ተመሪቖም። እቶም ኣብ ክልል ዕድመ 25 ክሳብ 35 ዝርከቡ ካብ ምምሕዳራት ከባቢ እንበረሚ ሕርጊጎን 3 ምምሕዳራት ከተማ ባጽዕን ዝመጹ መንእሰያት ዝቐሰምዎ ስልጠናታት መባእታዊ ሞያታት ስነ ህንጻ፣ ኤሌክትሪሲቲን ኤሌክትሮኒክስን፣ ምዝርጋሕን ምጽጋንን መስመራት ጽሩይ ማይን ረሳሕ ፈሳስን፣ ምስራሕ መግፈፊ ዓሳ ሰኪዔትን ቴክኖሎጂ ባሕርን ዘጠቃለለዮም። ኣብቲ ናይ ምምራቕ ስነ ስርዓት ርእሰ መምህር ማእከል ሙያዊ ስልጠናታት ባጽዕ መምህር ሱሌማን ጃብር ኣብ ዘስምዖ ቃል እቲ ብዝተፈላለየ ጸገማት ኣካዳሚያዊ ትምህርቲ ንዘቋርጹ መንእሰያት ተቐቢሉ ዘሰልጥን ማእከል ኣብ ናይ 2 ዓመት ዘይመልእ ዕድሚኡ ልዕሊ 300 ተምሃሮ ብኽልሲ ሓሳብን ግብርን ከም ዘሰልጠነ ብምሕባር ኣብ ህይወት ሰልጥንቲ ወታዊ ውፅኢት ይርከቡ ከም ዘሎ ኣብርሆም። ዕላማ መባእታ ሙያዊ ስልጠና ባጽዕ ካብ ማእዲ ትምህርቲ ብዝተፈላለየ ምኽንያት ዘቋረጹን ማሕበራዊ ጸገም ዘለዎም ቆልዑ መነባብሮኦም ንምምሕያሽ መሰረታዊ ሙያዊ ስልጠና ዝህብ ቤት ትምህርቲ ኮይኑ ፍልጠት ዓጢቖም ንነብሶምን ስድራ ቤቶምን ብዓብዪ ድማ ንሃገሮም ብሞያዊ ብቕዓት ንምግልጋል እዩ። ቤት ጽሕፈት ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይ ባሕሪ ነዚ መደብ ኣብ ምስኣሉን ምትግባሩን ምስ ኩሎም መሻርክቲ ብምትሕብባር ምምሕዳራት ሚኒስትሪታት ቤት ጽሕፈት ግንባርን ማሕበራትን ኣብ 2017 ስርዑ ጀሚሩ። እዛ ቤት ትምህርቲ ብክልተ ዓውድታት ስነ ባሕርን ህንፃን ብውሕዳት ተምሃሮ ዝጀመረ ሎሚ ናይ 20 ኣዋርሕ ዕድሚያ ብ5 ዓውድታት ኮመን ኮርስ ኮምፒተር ምስ ናይ ሎሚ ተመረቕቲ ብድምር ልዕሊ 300 ተምሃሮ ኣብ ናይ ስራሕ ዓለም ተዋፍራላ። ተምሃሮና ብሙያዊ ዓቕሚ ምዕባይ እኹል ስለ ዘይኮነ ብክብርታት ሕብረተሰቦምን ተኾስኪሶም ብኩሉ እንትንኦም ብሉጻት ኮይኖም ንኽዓብዩ ጻዕሪ ንገብር። ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ረሽድ መሐመድ ዑስማን ብወገኑ ብሞያታት ምግጥጣም ሻምብቆታት ስነ ህንፃን ስራሓት ኤሌክትሪሲቲን ዝሰልጠኑ መንእሰያት ንስራሕ ከበግሶም ዝኽእል ዝተፈላለዩ ናውቲ ከም ዝወሃቦም እቶም ብምስራሕ ምግፈፊ ዓሳ ሰኪዔትን ንጥፈታት ባሕርን ዝሰልጠኑ ግና ኣብ ትሕቲ ጽላል ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ብደረጃ ማሕበር ተጠርኒፎም ዝሰርሕሉ ባይታ ንምፍጣር ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ገሊጾም። ንሳልሳይ ዙርያ ክወሃብ ጸኒሐ ሙያዊ ትምህርትን ስልጠናን ምስ ኣቕርቦት ዕድላት ስራሕ ብግምት ብምእታው ኣብ 5 ዓውድታት ናስታት 4 ወርሒ ዝሰልጥኑ 185 ሰልጠንቲ እንሆ ሎሚ ኣብ ምምራቕ ንረክብ ኣለና። ሚኒስትሪ ትምህርቲ ኣብ ዓውድታት ምግጥጣም ሸምበቆ፣ ሰነ ህንፃ፣ ኤሌክትሮኒካዊ ስራሓት ዝሰልጥኑ ሰልጠንቲ ንስራሕ መበገሲ ዝኾኑ ዝተፈላለዩ ነውቲ በነፃ ይህብ ኣሎ። እዚ ድማ ብልዑል ወጻኢታት ዝተገዝአ ብምዃኑ ሰንጠልቲ ወለዲ ብግቡእ ከከታተሉን ከተቆሙሉ ዘኻኽር። ኣብ ዓውድታት ምስራሕ ሰኬት ዓሳን ነጥፈታት ባሕሪ ዝተማሃሩ ባህሪ ነቲ ስራሕ ብውልቂ ዝወሃብ መሳርሕታት ስለ ዘየለ ኣብ ትሕቲ ጽላል ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ በደረጃ ማሕበር ተጠርንፎን ዝስራሓሉ ባይታ ንምፍጣር ጻዕርታት ይካየድ ኣሎ። ሙያዊ ስልጠናታት ኣካል ኣካዳሚያዊ ትምህርቲ ኮይኑ ኣብ ኩሉ ትምህርትን ስልጠናን ዝካየደሉ ከባቢታት ንምብጽሑ ሚኒስትሪ ትምህርቲ ምስ ናይ ስራሕ መሻርክቱ ብዕቱብ ይሰርሓሉ ከም ዘሎ ዋና ዳይሬክተር ክፍሊ ትምህርትን ዓበይትን ሚድያን ኣቶ ገብረዝ ግድማም ኣፍሊጦም። ሚኒስትሪ ትምህርቲ እዚ ሙያዊ ስልጠናታት ምስ ኣካዳሚያዊ ትምህርቲ ጎኒ ጎኒ ክዕምብን ናብ ኩሉ ዜጋታት ክሰፍሕን ዝለዓለ ጻዕሪ ይገብር ኣሎ። ስለዚ ትምህርትን ዓበይቲ መደባት ትምህርትን ዓበይቲ ዝወድኡ ዜጋታት ጥራይ ኣብኡ ተደሪቶም ከይተርፉ ምስ ክፍሊ ሙያዊ ስልጠናን ቴክኒክን ሙያዊ ስልጠናን እናተደጋገፍሉ ትምህርትን ዓበይትን ሚድያን ኣብዚ ሙያዚ ሓያል ድፊኢት ክግበር ጻዕርታት ይገብር ኣሎ። ሰልጠንቲ ኣብ ዝሃበዎ ርእይቶ ብዝተፈላለየ ማሕበራዊ ጸገማት ካብ ማእዲ ትምህርቲ ርሒቖም ድሕሪ ምጽናሕ ብዝተኸፍተሎም ዕድል ህይወቶም ዝመርሕሉ ሙያዊ ስልጠናታት መቕሰሞም ሓጎስ ከም ዝስምዖም ብምጥቃስ ነብሶምን ከባቢኦምን ንምልዋጥ ዘለዎም ቅሩብነት ኣረጋጊጾም። ብናይ ስድራ ጸገም ቁርብ ገዲፌን የረ ትምህርቲ ደጊም ነዚ ትምህርቲ እዚ ከም ሙያ ገይሮም ምቕራቦም ንመንግስትን ነቶም
استحبابرنا أنا نخنقاتو بزوبان كلهم مهارنا مسجانا يقرب مرتي زقارسكو بحدار مالتيوس استمر عهو قارصيا كم زناتي عدل زي رخباها أني أملاخ عدل خبن مجمرتات صلات قبرلن كم زا قارصنا تمرتي لنس غزا خوف كبلا يبلنن زخونه ነገር ሙያስ ክደል ያለው 11 ግሬድ በጽሐ ተዋሪ አው ቃሪጸ حجغا بطعم حጉስ የነዝ ሙያ خرك ነዝ ሙያ መርካቤ بطعم يحጉስ ማለት ነው ማእከል ሙያው ስልጠናታት ባጽዕ ኣብ 2017 ዝተመስረተዩ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝነብሩ ኤርትራውያን ብደረጃ ማሕበርን ውልቅን መናበይ ስድራ ስዋዕትን መሰሰኒ ማዕከን ሕድሪ ሰማዕታትን ዝውዕል 8400 ዩሮ $6,000 ኣሜሪካ 72000 ናቕፋ $650 ካናዳን ልዕሊ 1500 ሪያል ስዑድን ኣበርኪቶም بمسرت حبريتا منستر عيون محبرة ودحنة تستبركت جنزب قجل بالتوك منسيات هجدف دالاس عبرات منكسات أمريكا $6,000 محبر إسرا سنة عشافن بلق جرمن كل $6,600 محبر إيرترا جرمن 3,000 ناقفة محبركم من حمادين كتما جيسن جرمن دما $650 من أبي سدرا سوات وفيوم بزيك عزيم محبركم فولدان كبابيان فرانكفورت جرمن $5,250 سدرا بيت نفسير سرق باهتن نفسير أرجاش كشلولن 22,000 ناقفة ناتنا تزمرهم 20,000 ناقفة سموك تكسيد لي نبار الرياض سعود عرب 523 ريال سعودي تحت عدمي إيرتراين تمارو نبرتي هاميلتونن برلينتونن كندا دما $650 كندا مسسني مع كان حدر السماعات كم زبركتو اتيزبت حنا حبريتها ينتصم أب كلن من محدرات كابين زوال على إيجاش نقحت زبي أب كبايا وطريتن مكل خالت محلة لفتح حمامات النمو بالرخ زعلم السفيح قواسات تقايدون اتب مو هاد من محدار نو الزبانج أنفر منسترت عنا زواجاش بار كان استقايدا استمرا وقواسات محاس كبايا وطريت تزغللن زبالة ميلان مكل خالن مكوصارن تمحلة لفتح حمامات بمقانو منسترت عنا تكبراون نوتن من رقاص أبرتعي سرحكم زالة تقريتون أبتي قوسقاسات متتتاون تتكامنتن عين مدري أب نفس وقف بيت نمرقات زقبر زولة صعارين معوات عم حدر تكبابن عدتاتن ترأم كعزوت أو عيد قريبون لعلايقاش ببزحي من محدارات كبابن عدتاتن كاب 10 دشتين نوز زواتات قاش باركا أب قدامي درجة تسرع زي خبركم تخطاتلتي زي السعب زينا وطعي بريزيدنت دونالد ترامب بلعلي اتاو نبرة تشاينا نزوسنو متن قرط كبكبلو نزقمطو ناي غيزي غدب اناوحيو بريزيدنت ترامب نزسقمت زوسده نتي غداي بزملكت اب منغو تزاديتين نغدي كلتين هاغرات زكاي زلو ركب وتا وصيتي هب كم زلو بمحباريو بزد ما زمص حدا مغابيت كتغبر توطين زنبره ناي موسى قرط اتاو سقمتين زي تنصر غيزي كم تناوح تفليتو بتركب أقواتو زغلت بريزيدنت ترامب بقرب غيزي مس بريزيدنت تشاينا شي جي بينغ تراخيبو سمع كفرم كم زغل عميتلو كلتي مراحتين سدست وارح زصنع حدحداو موسخ قرص دون مبال زغد سمع اب موداتا ورحت حساس 2018 كم زفرمو صبصبات يحبرون يهون بر بريزيدنت ترامب سمز نغدي امريكان تشاينا ابناي موداتا سمع انت زي بصيحم اقديمو زوسنا 10 ميتايت قرص ناب 25 ميتايت كبكبلو مخانو كطنقي صنيحون እቶም ተዛቲቲ ኣብ ሳልስተ እዚ ኣብ ከተማ ዋሽንግተን ሻውዓይ ርክብ ከም ዘካየዱን ውፅኢታዊ ከም ዝነበረን ክግለጽ ጸኒሑ بعينتنا يفلم زخنه وعلى مراحتي أوروبا وحبرة محبر هاجرات عرب تمالي 24 لكاتي تاب جبس أويت كتما شرم الشيخ تخفيتهم تطاوي نقداوي كومون قداي زي حقاو سدد كان دي أجندات نايزي كاب 24 كسران حموشتن لكاتي زكاي زلو على مقانة تفليتهم بريزيدنت جبسي عبد الفتاح السيسي أبتا قاتامي أبي زهابو مقلاتي شبران زي حقاو سددن كاب كان دي بدوهتات زوا ما أكلاي مبرعان أوروبا وحبرة كوينهم مهلاهم بمحبار كلتيهم وغانات نمكتو متحوارهم كحيولو تصويعون بريزيدنت كوميشن أوروبا حبرة دونالد تاسك بوغونو كل مداوي متحقاس كل منتي فلما أبي منغو كلتيهم وغانات زلو ناي حساف اللي كتصببات تحساسيبون إذي لعلي 4 مراحتي هاجراتن منقستاتن ساتفو زلو وعلا زمدنا أوروبا وحبرة محبر هاجرات عربن ناب حادش معراف كسغاقر كم زخيلي زمت
ክልቲኦም ወገናት ዋዕላ ክውድቡ እዚ ናይ ፈለማ ኮይኑ ኣብዚ ኣጋጣሚ ቁጠባውን ዲፕሎማስያውን ስምማዕ ክኽትሙ ትፅቢት ይግበር እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብዘይ ስምዕ ከይዛዘን ተሰጊኡ ዘሎ ጉዳይ ምውፃእ ብሪጣንያ ካብ ኤውሮጳዊ ሕብረት ኣብዚ ዋዕላ እዚ ከም ኣርስቲ ክለዓል ከም ዝኽእል ይግለጽ ኣብ ኣፍጋኒስታን 2018 ኣብ ውሽጢ 10 ዓመታት ዝበዝሑ ሰላማውያን ሰባት ዝተቐትሉላ ዓመት ምንባራ ውድብ ሕብራት ሃገራት ኣፍሊጡ ብመሰረት ሓበሬታ ኣብ ዝሓለፈ ዓመት ልዕሊ 3800 በርጌስ ኣፍጋናውያን ከም ተቐትሉ በዚ ድማ ካብ ናይ 2018 ብ11 ሚእታዊት ከም ዝዓቢ በሪሁ ዝበዝሑ ግዳያት ሽበራዊ ጉጅለ ጣሊባን ብዘካየዶ መጥቃዕትታት ከም ተቐትሉ ዝሓበሩ ጸብጸባት ትውድብ ልዕሊ 8000 ከም ዝቆሰሉ እውን ኣረድዮም ኣብታ ሃገር ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ብውሕዱ 32000 ሰላማውያን ሰባት ከም ተቐትሉ እዮም እቶም ጸብጸባት ዝገልጹ ኩነታት ኣፍጋኒስታን ብሰላም ንምዕራፍ ኣብ መንጎ ኣሜሪካን ጣሊባንን ዝካየድ ዘሎ ዝርርብ ኣብዚ ዓመት እዚ ነቲ ሰብኣዊ ክሳራታት ብኸፊል ከጉድሎ ከም ዝኽእል ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ወገናት ይእምቱ ክልቲኦም ወገናት ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ኣብ ቀጠር ኣብ ዘካየዶ ርክብ ሰራዊት ኣሜሪካ ኣብ ውሽጢ 18 ኣዋርሕ ካብ ኣፍጋኒስታን ክወፅእ ድሕሪ ድማ ስምምዕ ሰላም ክኽትሙ ከም ተራዳዱ ኣይርሳዕን ይኹን እምበር መንግስቲ ኣፍጋኒስታንን ነቲ ስምዕ ኣፍልጦ ከም ዘይሂቦ ይገልጽ ብምህላው ውፅኢቱ ኣጠራጣሪ ምዃኑ ተንተንቲ ይሕብሩ ጣሊባን ካብ መንግስቲ ኣፍጋኒስታን ዘቐረበሉ ናይ ዘተጻውዒት ከም ዝነፀጎ ይዝከር ቬኔዙዌላ ምስ ኮሎምቢያ ዝጸንሐ ዲፕሎማስያዊ ዝምድና ብ24 ለካቲት ብወግዒ ከም ዝበተኸት ኣፍሊጣ እታ ሃገር ነዚ ጉምቲ ዝወሰደት መንግስቲ ኮሎምቢያ ነቲ ባዕሉ ፕሬዚደንት ቬኔዙዌላ ምዃኑ ዝኣወጀን ደገፍ ኣሜሪካን ገለ ሃገራት ኤውሮጳን ላቲን ኣሜሪካን ዝረኸበን ሁዋን ጓይንዶ ዘለዎ ደገፍ ብወግዒ ድሕሪ ምግላጹ እዩ ፕሬዚደንት ቬኔዙዌላ ኒኮላስ ማዱሮ ከም ኣካል ናይቲ ስጉምቲ ኣብ ሃገሩ ዘለዎ ኣባላት ኤምባሲ ኮሎምቢያ ኣብ ውሽጢ 24 ሰዓታት ክወፁ ምእዛዙ ይዝከር መንግስቲ ቬኔዙዌላ ንሃገሩን ኮሎምቢያን ንዘራኸቡ ሰለስተ ድልድላት ብ22 ለካቲት ካብ ዝኾነ ናይ ኣጋር ይኹን ተሽከርከርቲ ምንቅስቓስ ከም ዝዓፀሙ እውን ጸብጻባት ይሕብሩ እቲ መንግስቲ ምስ ብራዚል ንዘራኸቦ ዶባት ኣቐዲሙ ከም ዝዓፀዎ ይዝከር ወዲ 35 ዓመት ሚስተር ሁዋን ጓይዶ ፕሬዚደንት ምዃኑ ዝሓለፈ ወርሒ ጥሪ ባዕሉ ድሕሪ ምዋጁ ኣብ ቬኔዙዌላ ፖለቲካዊ ዕግርግር ተፈጢሩ ከም ዘሎ ይግለጽ ኣብ ዝሓለፈ ሳለስቲ እቲ ኩነታት ዘሰዓቦ ምስ ኮሎምቢያን ብራዚልን ኣብ ዘዳቡ ከባቢታት ብዝተወላዐ ግጭት ዓሰርተታት ሰባት ከም ተቐትሉን ኣማኢት ከም ዝቆሰሉን ማዕከናት ዜና የቃልሓ ዝመጽእ ሰሙን ምስ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ርክብ ከካይድ ምዃኑ ክግለጽ ዝቐነየ መራሒ ሰሜን ኮርያ ኪም ጆን ኡን ብባቡር ናብ ሃኖይ ርእሰ ከተማ ቪየትናም ከም ዘቐንዐ ይቃልሕ ኣሎ ፕሬዚደንት ኡን ኣቐዲሙ ናብ ቪየትናም ዘምርሕ ዘሎ ቅድሚቲ ምስ ፕሬዚደንት ትራምፕ ዘካየዶ ካልኣይ ርክብ ምስ ሰብ መዚ ቪየትናም ኣብ ምምዕባል ክልተኣዊ ዝምድና ዘተኮረ ዝርርብ ከካይድ ምዃኑ ተፈሊጡ ካልኣይ ርክብ ፕሬዚደንታት ትራምፕን ኡንን ካብ 27 ክሳብ 28 ለካቲት ክካየድ ምዃኑ ዝግለጽ ዘሎ ኣብ ዝርከብ ክልቲኦም መራሕቲ ኒውክሌሳዊ መሳለጥያታት ሰሜን ኮርያ ሙሉእ ብምሉእ ንምዕናው ኣብ ዘረጋግጽ ሰነድ ክኽትሙ ትጽቢት ይግበር ቀዳማይ ርክብ ክልቲኦም መራሕቲ ብ12 ሰነ 2018 ኣብ ሲንጋፖር ከም ተኻየደ ቅልውላዊ ሓውሲ ደሴት ኮርያ ኣብ ምህዳእ ድማ እወታዊ ተራ ከም ተጻወተ ጸብጻባት ይገልጹ ኢራን ብ23 ለካቲት ዕውት ዝበለቶ ፈተነ ክሩዝ ሚሳኤል ከም ዘካየደት ሓቢራ እቲ ካብ ሳብማሪን ዝተፈተነ ኣጽዋር ብቐሊሉ ብጸረ ሚሳኤል ዘይኩለፍ ኣብ ርእሲ ምዃኑ ዕላምኡ ናይ ምህራም ልዑል ብቕዓት ከም ዘለዎ ኣዘዝቲ ሓይሊ ባሕርቲ ሃገር ኣፍሊጦም እቲ ፈተነ ኣካል ናይቲ ሓይሊ ባሕሪ ኢራን ኣብ ከባቢ ወሽመጥ ህርሙዝ ዘካየዶ ዘሎ ልምምድ ምዃኑ ተገሊጹ ኢራን ብውሽጣዊ ዓቕማ ዘማዕበለታ ሳብማሪን ኣብ ዝሓለፈ ቀረባ ግዜ ናብ መሳርዕ ምክልኻላ ከም ዝጸንበረት ጸብጻባት ይሕብሩ ብጉዳይ ኒውክሌሳዊ መደባት በሃገራት ምዕራብ በቐንዱ ድማ በኣሜሪካ ተደጋጋሚ እገዳታት ዝተበየነላ ኢራን ወተሃደራዊ ዓቕማ ንምዕባይ ትጽዕር ከም ዘላ ይፍለጥ ነቲ ወተሃደራዊ ምንቅስቓስ ብዕቱብ ትከታተሎ ከም ዘላ ትገልጽ ኣሜሪካ ተወሳኺ እገዳ ከተጽናዓላ ከም ትኽእል ይእመት ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና በዚ ተዛዚሙሎም ምስ ተረፉ መደባት
سلام كم يصحكم كبرات عزبت عدتاو زينا سبورت ونو زينا زنبولكم ميكائيل حدكم هاجرت غانتا قدم بشكلتا ايرترا تساتفو زلا لوم عامت ناب كلته نطوي حاده زيدي بزور رواندا تمال سنبت بناي 212 وددر بشفنا ناي قدامي مدرخ وددر فليمو ابزناي قدامي مدرخ وددر كلهم تقدادمت دارغا بحواريون كساف فصامه بصحم ابز تخايده كبيد قصوتا وددر كان بعل بينيام غرماي هنوك مولو برهان مرحو قدوس زامسلو زنبروا انفت ناي موضوع حرغا كغاطومم كلو بخاله انفت قصوتا وددر كاب زكايرو تقدادمت غني طالو تقدادماي ديلكو مارسي فيديلي اليساندرو قداماي كوين كعوت كلو نعو تختيل دما ياقوب دبساي كالاي ترتحيزوم ابزي تقدادمتي ديلكو مارسي كساو رابعي ترتا زحازلو مدرخ سيراك تصفوم شابعي كوين وددرو كم سفصمه تفليطوم ابز وددر زي اب فصامن تقدادم زغاطمه مودقتين زخونه يخون تقدادماي كبير ماسيتي كم زغاطمو زرخبني حبريتا وسيخ يردم بز مسرت فيديلي اليساندرو ناي زوددر زي ناي غيزي مريحنت كحش كله ياقوب دبساي بتمساسال غيزي اب كالاي ترتا يركب كاب من سيا تقدادمتون زوم كلته مرحتيوم قداماي كالاين كوينم زلو بدرجة غانتا ديلكو مارسي مرحنت زوددر كتحزن كلا هاجريت غانتا ايرترا زخونه غيزي كي كسرت كال ايتي هاجريت غانتا فرنسا دما بتمساسال غيزي سالسيت كوينن الوام إذا كم زين كله عبالة كلب دايمشين داتا مانيل جبرك جابير نيزا عمت زيك قدامي وددرو بحبرات إمارات عربية كيدالهم عبزي نيزور وددرت مالي سنبت ناي غانتا نيجي وددري تخايدوم كلب جامبو فيس ما بعصوتو شيد شدان 40 ساعتين كاليتن نيز وددر زت عواتيت كتكون كلا كلب دايمشين داتا دما كابزا عوتي غانتا 20 شومونتن كالي دحيرا اب 10 ترتاح تسريعم أولمبيكا وأتلت نجوس عمل صوم تمال سنبت 24 لكاتيت أب إيطاليا أبذكروا نيفرق ماراثون وددر عوتا مزجيبون أبزي بنابولي نيفرق ماراثون زفلت وددر نجوسه وددرو بحد ساعتين كل تدغن شعته كاليتن مزامي قداماي كوينو وددرو فتيموم ببرات عزبت على تاوزينا سبورت أبزي فتسم سلام